اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحابی عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ یک روچے نبی صلی اللہ علیہ وسلم ہمراہیں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم، عبداللہ بن عمر فرمائنی، صحیح بخاری حدیث ہیں، اخذ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بمنکبی، واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم منی دوئیں کوپگاں وتی دست ایر کت و گوشتے کہ یا عبداللہ، اے عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ، یک چیزی تنبیہ ترا کناں، یک چیزی ترا سوج دیاں، کن فی الدنیا کأنک غریب او عابری سبیل۔ اے عبداللہ، تو دنیا ءِ توکا ہنچو زند بگوازین و دنیا ءِ توکا وترا ہمے وڑ بسمجھ، گویا کہ تو یک انجانیں مردمے ئے، یک پردیسی مردمے ئے، ترا کس نزان۔ ہنچو یک مردمے یک علاقہ یا رو، آئی ءَ کس پجاہ نیاری، کس آئی ءَ نزانت، یک انجانیں مردمے، تو آ گوں مردمانی گوما او انسیت نے، مردمانی گوما تعلق نیست۔ تو ہمے وڑا دومی اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ تو وترا انجان بسمجھی دنیا ءِ توکا، تو بزاں کسا نزانے، وتی آخرت ءِ تیاریا بکن، او عابری سبیل، یا کہ تو بزاں یک مسافرے ئے۔ ہچو یک مسافرے یک جاگہے روگا بی، یک جاگہے روتیں، سارتیں ساہی اگر گندی یا سارتیں آپی یا درچکی گندی، تو ہما سارتیں ساہگی چیرا نندی آرام کن، بلے ہمیشہ آ درچکی چیرا نہ نندی، پرچہ کہ آئی ءَ دیما منزل طے کنگی، آئی ءَ دیما روگی۔ تو ای دنیا ءِ توکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی جانثاریں صحابی، دوستگیں صحابی عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ ہمے وڑا سوج دیگائیں کہ دنیا ءِ توکا اگر زند گوازینگی، ہنچو وتی زندگی ءَ بگوازین، گویا کہ تو یک مسافرے ئے۔ اور دومی ارشاد ہمے وڑائیں کہ مسافر ہمیشہ وقتی کہ یک راہ یا روتیں، وتی واسطہ زاد سفر، وتی واسطہ توشگ زیریت گوں، تاکہ من راہا مکپاں، من شدی تنی مگی۔ تو ہمے وڑا ای دنیا ءِ توکا تو یک مسافرے ئے، وتی آخرت ءِ واسطہ زاد سفر تیار بکن اور بزیر ببر گوں۔